قربتك كي يقول رينا ماها كي يقول دبينا ماها واسعنا يا سيدي وشي يقول دبيها تقمدو انا اه ترى يا شعي اذا ماذا هو قامل يا اه قبل الاس سي ثاني وحوي اول خاصة هان كوتاد الابي تمناد قبل الاس سي وحال لي هاي هذا هو حكور سيدي هدفكو ورحمة انو تاقنا هاي سيدي عقاشة ولياشة قدوميها دقمدا سيدي عايشة وكور سيدي تعال كاسان كل عافي وحاني الكدر يا موسى بيحي يا حراقة مليشيات كا حراقة او ميشا كوسي ورويا مع وسلي او مريا وسو قدوي حرانا وسور غير هضرة وسركنا ان شاء الله تعالى انت يرى اي دكسنا يا ونا ونا ابنهي وحوي تكون واكلا دماينا وانا وانا كلا بغورنا واحد كسوا دعانا واحد اول وان اوتونا واحد نسلهم وبر هلاقي انت يرى هذا يني تجان لكن هذا نيبتي وده بيسويه وعلى يري فطادو فطادو فطادا مركز نوصادو صورنا افتو بحر جمبر نسكولا وربا هبرت علي افر بلاد بعد قرمة كسوا ودين وشال يهودن بيسي ما يتكين يداوي عين الله قاضي وقراد عبد الله قراد سليمان إذن فيني waxa ka horeysa nin raga abaal uu gudey garasho naagood leh salaaban dafle ahna salaaban dafle ahna salaaban dafle baad ka aman jir wariyaha kama dhamaado ahna salaaban dafle maanta ahmed garash baa jooga oo 10 kun oo wiil wata bismillaahir rahmaanir rahiim kulli halkan wax rabaa inaan ka salaamo dhamaan inta hadalkayga maqlaysa waxaan rabaa inaan dhowr erikay ilaahdo niman habar jiclo sheegtay oo shalay meel isa soo tubay oo ka hadlayay beesha ugaaryahan iyo garaad sareeban garaad cabdillaahi garaad sareeban garaad maxamed horta miidiyahan mushkilad buu keenayo wuxuu keenay dad aan isku ku fahayn inay isu jawaabaan waayo dimada soo war fadhiisteen haddaan miidiyo jirin garaad cabdillaahi garaad sareeban dadka shalay hadlay garaad cabdillaahi garaad sareeban habar jeclo wuxuu galay saddex abaalo hore صدح ذي أبال مدنا ما ينقدين أفع كمية علي الدولنا وحي إلى هدين إسكننا عي ريال كم قاسير وروح روكا وكغني نقورنا إنا جراد محمود بايور إسكد داية إذي يعور بواك إفتاه إسكد داية أكبري ولا إسكد داية هو أمركو كقاها قوكتي باطيل لباط waxa iska nacay meesha abar jiclo arab xumad eeda nin la oran jiray qaarajiye haddana jooga garaad saleeban baa kaga hagoogtay qaarajiye beesha ugaar yahaan abar jiclo iyo war iska daaya war iska daami dadan baa waxaa loogu dowgalay diin diig iyo laga oomiyey labada maalmoodba garaad xamuud iyo garaad sareeban baa beesha ugaar yahaan ka baryay habar jeclo inay nabad iskaga noolaato oo ay guban ka soo degto oo ay bannaanka xoolaheeda ku daaqsato laakiin barwaaqada la caasiyo ilaah waa burburiyaa baa la yidhi garaad maxamuudna ugaar yahaan waa idinka baryay oo waad ku caano maasheen garaad sareebaanna ugaaryahan iyo qaarajiye waa idinka baryay oo waad ku caano maasheen ta maanta ay waxba idinma goyso garaad cabdillaahi afar bilood buu idin afinay afartiiba waa diideen habar jecliyo beesha ugaaryahan horena way isu taqaanay haddana cidi isugu tegi mayso hadda ugaaryahan wuxuu la siman yahay xaafadda la dhowo reer daahir habar jeclo waxay la siman tahay nimanka la dhaho harti koombe weliba harti lama simeyo koombay la siman tahay waa afartay isu tegeed waa warta koombay la siman tahay laakiin ugaaryaha iyo habar jecel cidii isugu tegi mayso horena la isuguma tegin marka waxaa jirtay goodhan baa la qaatay buu yidhi haddaan qayd la kala goosan geel baa la yeeshay haddaan giiro la horseexan roggoba baa la ismooday haddaan guban la weydaaran habar jeclay ballan waxaa noo ah inaan garaad ugaaryahan dib nooga keen cilin haddaan nahay beesha ugaaryahan gubanaad ku noqotaan dhulbahante kale annagaan u qaydin
هرتي كلا أنا جانو قايدين ضرب كلا نوايدين كل دارنا يا والله إبان أنت كون كويل وقاريها نوريين أو طبعا كون كويل وقاريها نوريين هل دم بها مرتش على مال بنا نضاغ وايدين وفات فاتين إن أتقوم كون نغطان هو استعلا جحرق أنا وران ما يدارو دي ساق بيتاجنت ما وران أيه وايد دوحي لا يجات كيسي هبرت على إله بيجات كيسي هبرت على إله بيجات كيسي واحد كعب أنت رتين سلبان ضفلة إحنا سلبان ضفلة إحنا سلبان ضفلة بس كعب أنت وريان كمان ما ضح ما سلبان ضفلة ما أنت أحمد قراش بعد شو وطبعا كونه ويلوت كل واحد له حساب تنتان أما سيسان أنت بدل ده آخره ترى أو دنتي سيدا محمد سياد بره رك بدل نوع خاصة قبل اللورن ترى سادة علي وترى ده ما دمنا حد يفك تشوجان وهم تين يفك تشوجان استودارات كود دنتاو أنا صورنا ولا هذا لكن إساق ما صورنا ولا هذا هذا النور لنا ويحيد انتهى ولا هذا النور لنا وركاس وحنا نقول هذا دار مايا وحنا دين عدينا يا بدي فرح جالس بوحويري قلت كي يا باش أنا جي بحوين جنات كي جانا يا كحال سيني ده كانوا بيكتوا من وشاء الله تنتهي ميريا سو استعجل ما جيس الصوغة هذي أنا جا كحالسين، لكن لبض يا والله هوري ومنا به دين قلي منا وهو دين قلي هبرش علي هدي لا يبربر دينك جريجي ما أنت الصقو أفر بلاد بو دين أبهنا يجي ولا هاد شوقة ولا دي دين شنو قلي وقروي واد قروي دين إلى هاي بربر بودي كمري مركا فطابة marka ay duusadu soo dhaafto bay hargan baran isku horoda warshadaha u dambeysay baa la siisid meedkaaga iyo dhaawacaad oo ciidan beeladkaaga soconaya ciidan beeladka abar jeclo maalin buu socdaa hadda ka dhulbaantaan aan ka hadlin oo ka harti aan ka hadlin ka ugaariyaan sanad hadduu soconayo gurmadkiisu ma dhamaado ma dhamaado العاب بنو سلام يا دتك ملك شو جنب ساقنا وحن لا يا أنا كلا جور ماي لفك استاء وآه يا هاي هبرك استو يا هاي وهرتي يو استاقرنا وسوي غاني هذا نو اسبرنا يا هذا نو اسبرنا يا عاد بنو دين سلام يا لكن أمرك على وحن لا يفتي اسمع شيء وريان يا أمرك على وسرينه أنت بنان هديا داغدان كما دلنا نقاريا هذا الكلام دين شجعنا وابن السلام عليكم ورحمة الله وبركاته. كن كي أبشان كم سمرة كري الله يا كاره رجع وابي كن كودك شواهير تنصا كعدا دقة كعدا كودا اسم الله كرام هذا له كالم فاسكان كددي كرام كي لهن كد كنا دلي عقاشي كرتدم هو شيء حق وكلمة كل جيم بشرف بعد ودم بيك وتم قولة كريم دين قوة آل خي وكرني تاني شمهدي هاي كرام هذا له كم كولا شهد جوتين كودي ديو إذن كرام إن الدجال كم متشوجة هل جاك عيد دولنك كن كي أدشان كم سمرة كري يا الله يا كاره رجع وابي كن كودك وان با إسكنتا ترى الكاسن كإلى شكبر كي كويسي يا أو كري تركوا كي دول كيمي كهلجا كاري وجودي ده إسماعيل كهو صادر يا كاهن كوابارة كباش كباش تواي موقتا كارو قولي شامو كما مودا هنسان يبريا لحوغا ساكعنا ابتن ما دي اي نقو كدان كيرا بها دوغا كالاها دائيا قورا هوا بوبا كواس غايا كما مودا هنسان يبريا لحوغا ساكعنا كالشاليا هدوغا نسيدو اتكوب كداب غادا شقا غرانتا كوريا واللبحي حيسات كروسيا كوي دارا سيدي لوكل كيرا اوغا كاللو ما استكورا هاي كفاق نان تيران كيعيا اوغايا كرهي كفاقنا ان شران كعية اوغايا كل استيا عبادة ووضاك اغا هوايسية كل استيا عبادة ووضاك اغا هوايسية كون اياشا دوالا وحلو بوشا كرانسية الا انا لقاها انتو صامام ملك لكانا من مياد الكين يحرنما كي كنت متشاقة انا تكي دراويش دينين كحربية موغدا
كفر يا اسميرين هدشان اوغو كوال غادا كيفو لتراسي الركوب كاي اوغو شادا من نما يدل كان يحرني ما كاي كتنسش